بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ۋە مەن ۋالا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن تۆۋەندە مۇشۇ بىر ئىككى يىل مابەينىدە پۈتۈن دۇنيادا قىزىق نۇقتىغا ئايلانغان سۈنئىي ئەقىل ھەققىدە ۋە بۇنىڭغا ئالاقىلىق ئىككى نۇقتا ھەققىدە تەۋسىيەدە بولۇنماقچىمەن. ئەلۋەتتە، تۆۋەندە قىلماقچى بولغان بۇ گېپىم ئىسلام دىنىنى مېنىڭ دىنىم دەپ ئېتىراپ قىلغان، ئىمان ئېيتقان، ئۆزىنى مەن مۇسۇلمان دەيدىغان مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلارغا قارىتا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان بولمىغانلار، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايدىغانلار، قۇرئان ھەدىسنى ئېتىراپ قىلمايدىغانلار بۇنى كۆرمىسەڭلار ياخشى. بۇنىڭ بىلەن ھېچقانداق ئالاقەڭلار يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا قارىتا بۇنى كۆرۈپ، ئۇنىڭ كەينىدىن بۇنىڭغا قارىتا خاپا بولاپ، ئوڭ تەتە گەپ قىلىپ، قاۋاپ يۈرۈشنىڭكى ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. چۈنكى بۇ سىلىگە قارىتا دېيىلگەن گەپ ئەمەس. دىنىمىزدا مۇسۇلمانلارغا قارىتا قىلىدىغان گەپ بولىدۇ، مۇناپىققا قارىتا قىلىدىغان گەپ بولىدۇ، مۇسۇلمان بولمىغان، كاپىرلىقنى تاللىغان كىشىلەرگە قىلىدىغان گەپلەر بولىدۇ. شۇڭا ھەر ئادەم ئۆزىگە قارىتىلغان گەپنى ئاڭلىسا ياخشى، مۇناسىۋەتسىز گەپلەرنى ئاڭلاپ، بۇنىڭغا مۇناسىۋەتسىز مۇئامىلىدە بولۇش، بۇ توغرا ئىش ئەمەس. خوش. قېرىنداشلار، مەن تۆۋەندە يۇقىرىدا دېگىنىمدەك ئىككى نۇقتا، مۇشۇ سۈنئىي ئەقىل ھەققىدە ئىككى نۇقتا ئۈستىدە توختىلىمەن. بۇنى بىر ئەسكەرتىش دەپ چۈشىنىشكە ھەم بولىدۇ. بىرىنچى، بىز مۇسۇلمان ئىكەنمىز، ئىسلام دىنى مېنىڭ دىنىم، مەن مۇسۇلمانمەن دېگەن ئىكەنمىز. بۇ ئىسلام دىنى دېگەننىڭ بىر پىرىنسىپ ئىكەنلىكىنى، بىر تۈزۈم، بىر نىزام ئىكەنلىكىنى چۈشىنىشىمىز لازىم ئالدى بىلەن. بۇنىڭدا ماۋۇ بولىدۇ، ماۋۇ بولمايدۇ، توغرا، خاتا دەيدىغان كۆرسەتمىلەر بولىدۇ. بۇنى چۈشىنىش كېرەك. بۇ مەن مۇسۇلمان دەپ قويساق، ۋاقتىمىز يەتسە ناماز ئوقۇپ قويساق، ئىدىيىمىزدىن ئۆتكەن ئىشلارنى قىلىپ قويساق، ئۇ شەرىئەتتە خاتا دېگەن بولسىمۇ، ئىدىيىمىزدىن ئۆتمىسە، ئۆزىمىز چاغلاپ قىلىۋەرسەك، بولاۋېرىدىغان ئىش ئەمەس، قېرىنداشلار. بىز بۇنى تاللىغان ئىكەنمىز، مېنىڭ دىنىم دەپ، بىزنىڭ كۆڭلىمىز نېمىنى خالىسۇن، نېمىنى خالىمىسۇن، يولىمىز، ئىشىمىز قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن بولۇشى كېرەك. شۇنىڭغا ئۇيغۇن بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەر بىر مۇسۇلمان قانداق بىر ئىشقا دۇچ كەلگەن ۋاقتىمىزدا، قانداق بىر مەسىلىگە يا قانداق بىر نەرسىگە دۇچ كەلگەن ۋاقتىمىزدا، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنى نېمە دەيدۇ؟ دىنىم نېمە دەيدۇ؟ مېنىڭ ئېتىقادىمدا بۇ ئىشنى قىلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ئىشتىن پايدىلىنىشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانى ئىشلىتىشكە بولامدۇ، بولمامدۇ دەيدىغان بىر سوئال دەرھال شەكىللىنىشى كېرەك. ۋە ئىزدىنىش كېرەك، سەمىمىي، ساغلام بولغان ئەھلى ئىلىملەردىن سوراش كېرەك. جاۋاب چىققاندىن كېيىن شۇ جاۋابقا كۆرە ئىش تۇتۇش كېرەك، قېرىنداشلار. ئەگەر قايسى بىرىدە بىر قېرىندىشىمىزدا ئۇنداق تۇيغۇ شەكىللەنمەيدىغان بولۇپ قالغان بولسا، يەنى بىر ئىشلارغا، بىر مەسىلىگە دۇچ كەلگەن ۋاقىتتا، بۇ توغرىمۇ، خاتامۇ؟ شەرىئەت بۇنىڭغا نېمە دەيدۇ؟ دەيدىغان بىر سېزىم تەبىئىي ھالەتتە شەكىللەنمەيدىغان بولۇپ قالغان بولسا، بۇ قېرىندىشىمىز دەرھال ئۆزىنى تەكشۈرۈشى كېرەك. ئەخلاقىي نۇقتىدىن، ئىمانىي نۇقتىدىن، ئىستىل نۇقتىسىدىن دەرھال تەكشۈرۈش كېرەك، ئۆزىنى ئىسلاھ قىلىش كېرەك. بۇ ئېغىر ئەھۋال. بۇ خەتەرلىك ئەھۋال بۇ. خوش، شۇ جۈملىدىن، ئەمدى بىز ھازىر بىر 15-20 يىلنىڭ ياقى بۇ ئەقلىي ئىقتىدارلىق ياكى سېزىمچان ئېكرانلىق تېلېفونلارغا يۈزلەنگەن بولساق، بۇنىڭدىمۇ ھەر خىل ئادەم ھەر خىل مەشغۇلاتلارنى قىلدى، ھەر خىل ئادەم ھەر خىل پايدىلاندى. توغرا پايدىلىنىپ، بۇنى نېمەتكە ئايلاندۇرغانلار بولدى. خاتا پايدىلىنىپ، بۇنى بالا، مۇسىبەتكە ئايلاندۇرغان، پىتنىگە ئايلاندۇرغانلار بولدى. شۇنىڭدەك ئەمدى بۇ نۆۋەتتە بىزنىڭ ئالدىمىزغا چىققان سۈنئىي ئەقىل دېگەن بۇ نەرسىمۇ بىر مەلۇمات ئامبىرى، مەلۇمات جاڭگىلى ياكى مەلۇمات دېڭىزىدەك بىر نەرسىگە ئوخشايدىغان بىر نەرسە بولۇپ ئالدىمىزغا چىقتى. بۇنىڭدا پۈتۈن مەلۇماتلار مۇشۇ بىرەر يۈز يىلنىڭ ئالدى كەينىدە ئىچىگە، يەنى كومپيۇتېر مېڭىسىگە، تورغا ئېلىنغان، يۈكلەنگەن، قاچىلانغان نەرسىنىڭ ھەممىسى يىغىلغان، توپلانغان بىر يەر بولدى. دېمەك، بۇنىڭ ئىچى مەلۇم دەرىجىدە ئېلىپ ئېيتقاندا چەكسىز بىر نەرسىلەر بىلەن توشقان نەرسە. يەنى ئۇنىڭدا ئۇمۇ بار، بۇمۇ بار، ئوڭىمۇ بار، سولىمۇ بار، توغرىسى، خاتاسى، ئاق، قارا، ھەممىسى بار نەرسە. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار بۇنى قوللىنىشتا، قوللىنىشقا بولامدۇ، بولمامدۇ؟ سۈنئىي ئەقىلدىن پايدىلىنىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. لېكىن چەك-چېگرا، ھۇدۇد ئىچىدە بولىدۇ، قېرىنداشلار، دېمەكچى. بۇنى قوللىنىش جەريانىدا خاتاغا چۈشۈپ قېلىشتىن ساقلىنىشىڭلار لازىم دېمەكچى. بۇنىڭ ئىچىدە توغرىسى بولغاندەك خاتاسىمۇ بولىدۇ. توغرىغا پايدىلانغىلى بولغاندەك خاتاغا پايدىلانغىلىمۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى چەكلىمىسىز ھالەتتە ئىشلىتىشتىن ساقلىنىڭلار، دىققەت قىلىڭلار، بىلىپ بىلمەي خاتاغا چۈشۈپ قالماڭلار دېمەكچى، قېرىنداشلار. كۆرۈۋاتىمىز، ھەر خىل سۈرەتلەرنى، ئىنساننىڭ شەكلىدە بىر نەرسىلەرنى، ئادەملەرنى لايىھەلەپ، رەسىملەرنى چىقىرىۋاتقان، ۋىدېئولارنى چىقىرىۋاتقان ئادەم شەكىللىك نەرسىلەرنى كۆرۈۋاتىمىز، قېرىنداشلار. بۇندىن كېيىن تېخىمۇ تەرەققىي قىلىشى، تېخىمۇ بۇنىڭدا ھەر خىل ئىشلار ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ناشايان، ئەخلاققا زىت، ئىمانغا زىت، ئىپپەت، شەرمى ھاياغا زىت، توغرا كەلمەيدىغان بۇنداق نەرسىلەرنى قىلىشقۇ ئاللىبۇرۇن خاتا. بۇ باشقا نۇقتىدىن خاتا. ئەمما شۇ رەسىم بىر ئىنساننىڭ، مەۋجۇت بولمىغان بىر ئىنساننىڭ نېمىسىنى، شەكلىنى كەلتۈرۈش، بىر ئىنسان شەكلىنى بارلىققا كەلتۈرۈش، سىزىپ چىقىرىش ياكى ۋىدېئوسىنى ياكى سۈرىتىنى، بۇ ئايرىم گەپ، قېرىنداشلار. بار، مەۋجۇت ئىنساننىڭ سۈرىتىنى قوللىنىش يا ۋىدېئوسىنى قوللىنىش تامام، ئۇ ئايرىم گەپ. ئەمما يوق بىر ئىنساندىن بىرنى ئۆزىمىز چاغلاپ شەكىللەندۈرسەك، بۇ قۇرئان ھەدىستە چەكلەنگەن سۈرەت سىزىش، سۈرەت كەلتۈرۈشنىڭكى ئىچىگە، دائىرىسىگە كىرىپ قالىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەقتە نۇرغۇنلىغان ھەدىسلىرى، تەلىماتلىرى بار. شۇلاردىن بىرسى، إن الذين يصنعون هذه الصور يعذبون يوم القيامة فيقال لهم أحيوا ما خلقتم دېگەن ھەدىس. مۇشۇ سۈرەتلىرىنى، يەنى ئىنسان، بىر ئىنسان ئەمەس، ئەمما ئىنسان شەكلىدە شەكىللەندۈرۈلگەن، مۇشۇ سۈرەتنى شەكىللەندۈرگەن، بارلىققا كەلتۈرگەن، بىر جانلىقنىڭكى سۈرىتىنى شەكىللەندۈرگەن، سىزغان، ئوتتۇرىغا چىقارغان مۇشۇ ئىنسانلار قىيامەت كۈنىسى قاتتىق ئازابلىنىدۇ. بۇلارغا، ھە، سىلى ياراتقان، سىلى بارلىققا كەلتۈرگەن ما نەرسەڭلارگە جان كىرگۈزۈڭلار، تىرىلدۈرۈڭلار مانىقىنى دېيىلىدۇ. تىرىلدۈرۈشكە بۇيرۇق بېرىلىدۇ، ئەمما ئۇلار تىرىلدۈرەلمەيدۇ. ئۇ سەۋەبتىن ھەر بىر سىزغان رەسىم ئۈچۈن، سۈرىتى ئۈچۈن بۇلار ئازابلىنىدۇ دېگەن ھەدىس. مۇشۇ مەزمۇندا يەنە نۇرغۇنلىغان ھەدىس بار. دېمەك، ئەلۋەتتە بۇ سۆزلەر مۇسۇلمان بولمىغان ئىنسانلارغا باشقىچە ئاڭلىنىدۇ. ئىسلامنى تاللىمىغان، كاپىرلىقنى تاللىغان ئىنسانلارغا ئەلۋەتتە باشقىچە ئاڭلىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇلارغا دېمىدۇق بۇ گەپنى. بۇ ئۇلارغا دېيىلىدىغان گەپ ئەمەس. ئۇلار نېمە ئىش قىلسا ئۆزىنىڭ ئىشى. ئەمما مەن مۇسۇلمان دەپ كەلگەن، قۇرئان سۈننەتنى مېنىڭ دىنىمنىڭ تەلىماتى، كۆرسەتمىسى، مەنبەسى، قانۇن دەستۇرى دەپ چۈشەنگەن مۇسۇلمانلارغا دېيىلىۋاتقان گەپ. ئۇنداق بولغان ئىكەن، مۇسۇلمان دېگەن ئۆزىنىڭ رەببىنىڭ، ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭ سۆزىنى ئاڭلىغاندا، بۇنىڭغا لايىق مۇئامىلە بولۇش كېرەك. شۇنىڭغا لايىق قىممەت بېرىش كېرەك، ھۆرمەت قىلىش كېرەك، ئەمەل قىلىش كېرەك، قېرىنداشلار. بۇ كاللامدىن ئۆتمىدى ياكى بۇ جاھان بۇ تۇرسا، ئۇ تۇرسا، بۇ تۇرسا دېگەن بىلەن ئۇ ئايەت ھەدىسنىڭ ھۆكمىنىڭ ئۈستىگە ئەقلىمىزنى قويۇۋالساق، بىز شۇ يەردە مۇسۇلمانلىق دائىرىسىدىن چىقىپ قالىمىز. ئاللا ساقلىسۇن. شۇڭا بۇ نۇقتىغا قاتتىق دىققەت قىلساق، بۇ نەرسىنى قوللىنىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. لېكىن بىر چەك چېگراسى بولسۇن. خالىغان ئىشنىڭ ھەممىنى قىلىۋېرىشكە بولمايدۇ. شۇڭا ھەر بىر مەسىلىگە دۇچ كەلگەندە ياكى قانداق بىر ئىشنى قىلماقچى بولغان ۋاقىتتا، شەرىئەتكە بىر تەڭلەپ، ئەھلى ئىلىمدىن بىر سورىۋېتىپ قىلىش ئارقىلىق خاتاغا چۈشۈپ قېلىشتىن، گۇناھكار بولۇپ قېلىشتىن، بۇنىڭدىن توغرا پايدىلانماي قېلىشتىن ساقلىنىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن، قېرىنداشلار. بۇ بىرى. يەنە بىرى، ئامما، خەلق ئاممىسى بولغان قېرىنداشلارنىڭكى دۇچ كەلگەن مەسىلىدە، دىنىي مەسىلىدە ئۇنىڭدىن، بۇ سۈنئىي ئەقىلدىن پەتىۋا سوراش، ئۇنىڭدىن چىققان جاۋاب بىلەن ئىش قىلىش مەسىلىسى. بۇ خاتا، قېرىنداشلار. ئەھلى ئىلىملەرنىڭمۇ ھەممىسى پەتىۋا بېرىشكە، مەسىلىلەرگە ھۆكۈم چىقىرىشقا سالاھىيەتلىك بولمايدۇ. تەرغىبات، تەرھىبات، يەنى قىزىقتۇرۇش خاراكتېرىدە، كىشىلەرنى ئېھتىيات قىلىش خاراكتېرى، قىلدۇرۇش خاراكتېرىدىكى، مانا مۇنداق قىلسا مۇنداق گۇناھ بولىدۇ، ئانى قىلسا مۇنداق ساۋاب بولىدۇ دېگەن خاراكتېردىكى مەسىلىلەردە دەۋەت قىلىدىغان ئەھلى ئىلىملەر كۆپ. ئەمما ھالال-ھارام ھۆكۈم مەسىلىلىرىدە، پەتىۋا مەسىلىلىرىدە بۇنىڭ ئۆزگىچىلىك شەرتى بار، ئۆزگىچىلىك بىر سالاھىيەت تەلەپ قىلىنىدۇ. ئەھلى ئىلملەرنىڭمۇ ھەممىسى بۇ سالاھىيەتكە چۈشمەيدۇ. ھەممە ئەھلى ئىلمىدە بۇ سالاھىيەت، بۇ شەرتلەر تېپىلمايدۇ. ئۇنداق بولغىنىكەن، بۇ بىر جاھازدا، بۇ بىر ئۈسكۈنىدە، بۇ بىر دېتالدا، بىر سىستېمىدا ئىنسان ياسىغان ئۇ شەرتلەرنىڭ تېپىلىشى مۇمكىن ئەمەس. بىرى بۇ. يەنە بىرى، بۇنىڭ ئىچىدە مۇسۇلمانلارنىڭ، توغرا يولدىكى مۇسۇلمانلارنىڭ توغرا بولغان، ساغلام بولغان مەلۇماتلىرىمۇ بار. شىئەلىگە ئوخشاش ئازغۇن ئىنسانلارنىڭكى، باشقا تائىپىلەرنىڭكى ھەم ۋە ئۇلارنىڭ ئىچىدىكى ھەر خىل مەزھەپتىكى، ئوخشىمىغان مەزھەپتىكى ئىنسانلارنىڭ ھەم يازغان نەرسىلىرى، مەلۇماتلىرى ھەم پەتىۋالىرى ھەم بار. ئۇنىڭدىن باشقا ھەتتا ئىسلام دىنىنى ئىچىگە كىرىپ تۇرۇپ، تېگىدىن، يىلتىزىدىن چىرىتىش ئۈچۈن تەتقىقات قىلىدىغان شەرقشۇناسلار دەيدىغان ئىنسانلارنىڭكى تەپسىر ھەققىدە، ھەدىس ھەققىدە، ھەتتا پىقھە ھەققىدە قىلغان تەتقىقات تېمىلىرى بار. بۇ نەرسىلەرمۇ يوللىنىقلىق. ھەر خىل ئىنسانلارنىڭكى ئوخشىمىغان دىنىي نامدا، دىنىي تېما ئاستىدا، ئەمما خاتا بولغان نۇرغۇنلىغان نەرسىلەر ئۇنىڭ ئىچىدە بار. بۇ بىزگە ئويلىمىغان يەردىن شىئەنىڭ بىر پەتىۋاسىنى چىقىرىپ بېرىپ قېلىشى مۇمكىن. ئويلىمىغان يەردىن بەزى مەسىلىگە قارىتا بىر دەھرىينىڭكى ياكىدە بىر شەرقشۇناسنىڭكى شۇ ئىشقا قارىتا بولغان چۈشەنچىسىنى چىقىرىپ بېرىپ قېلىشى مۇمكىن. ۋە ھاكازا. شۇڭا ئۇنىڭغا بىر پەتىۋا مەسىلىسىدە يا ھۆكۈم مەسىلىسىدە بىر نەرسىنى ھاۋالە قىلىشقا ياكى سوراشقا بۇ نۇقتىدىن ھەم بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا مەسىلىلەر، ھۆكۈملەرنىڭكى بەزىسى ھەرقانداق ماكاندا، ھەرقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئوخشاش بولسىمۇ، ئۆزگەرمەيدىغان بولسىمۇ، بەزى مەسىلىلەر بار، ماكان مۇناسىۋىتى بىلەن، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن، شارائىت، ۋەزىيەت مۇناسىۋىتى بىلەن، شەخسنىڭ پەرقلىق بولۇش مۇناسىۋىتى بىلەن پەرقلىق بولىدىغان مەسىلىلەر بار. يەنى بەزى ئادەمگە بېرىلگەن ھۆكۈم بەزى ئادەمگە بېرىلمەيدۇ. ئىسلام دىنى باراۋەرلىك بىلەن ئەمەس، ئادالەت بىلەن مۇئامىلە قىلىدىغان بولغاچقا، ئەرگە ئەرچە، ئايالغا ئايالچە، چوڭغا چوڭچە، كىچىككە كىچىكچە، مۇنداق مۇئامىلە قىلىدىغان بولغاچقا، بەزى ئام ھۆكۈملەر بار. ئومۇمىي ھۆكۈم، ئومۇمىي جەھەتتىن، مەسىلەن، بولىدۇ دەيدىغان. لېكىن ما شەخسكە قارىتا بولمايدۇ، ما شەخسكە قارىتا بولىدۇ، ما شەخسكە قارىتا ھازىر بولمايدۇ، ھازىرچە بولمايدۇ دېگەنگە ئوخشىغان پەرقلىق جاۋابلار بېرىلىدىغان مەسىلىلەر بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ نەرسە، ئۇ سۈنئىي ئەقىل دېگەن نەرسە بۇلارنى پەرق ئېتەلمەيدۇ. ئۇ سورىغان ئادەم كىم ئۇ؟ نەدە؟ قانداق ئادەم؟ نېمە ئىش قىلىدىغان ئادەم؟ بۇ ئادەمگە قانداق جاۋاب بېرىش كېرەك؟ بۇ ئادەمنىڭ بۇ سوئالنى سوراشتىن بولغان مۇددىئاسى نېمە؟ بۇ نەرسىلەرنى ئۇ نەرسىنىڭ بىلىشى، بايقىشى مۇمكىن ئەمەس. مۇمكىن ئەمەس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوخشاش سوئالنى بىر نەچچە ساھابە سورىغان، ھېلى ئۇلاغلىق. سوئال ئوخشاش. ئەمما بەرگەن جاۋاب پەرقلىق، قېرىنداشلار. بەرگەن جاۋاب پەرقلىق. ئادەم پەرقلىق بولغانلىقى ئۈچۈن شۇ ئادەمنىڭ ئەھۋالىغا قارىتا جاۋاب بېرىلگەن ئەھۋاللار، بۇنىڭ مىساللىرى، نۇرغۇن مىساللىرى بار. ئەڭ ئاددىيسى بىر تال مىسال. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، «يا رەسۇلاللا، ئەۋسىنى، ماڭا بىر نەرسە تەۋسىيە قىلسىلا، ماڭا بىر ۋەسىيەت قىلسىلا» دېگەن سوئال بىر نەچچە كىشىدىن سورىلاغلىق. بىرسىگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تىلنى كۆرسىتىپ، «ما تىلىڭنى يىغقىن» دەپ جاۋاب بەرگىلىك. بىرسىگە «غەزەپ قىلما، ئاچچىقلانما» دەپ جاۋاب بەرگىلىك. بىرسىگە يەنە بىر نەرسە دەپ جاۋاب بەرگىلىك. دېمەك، ئادەمنىڭ پەرقلىق بولۇش مۇناسىۋىتى بىلەن، ئوخشىماسلىق بىلەن بەزى ھۆكۈم، بەزى جاۋابلاردا پەرق بولىدۇ. بۇنى يېتەرلىك سالاھىيەتلىك ئەھلى ئىلىملەر پەرق ئېتىپ، شۇنىڭغا قارىتا جاۋاب بېرىدىغان ئىشلار. ئۇنىڭ ئۈچۈن ھەم بۇ نەرسىگە، بۇ بىر ھۆكۈمنى، ئىماننى ھاۋالە قىلىشقا بولمايدۇ. ئەھلى ئىلىملەر بەزى مەسىلىنى ئىزدەشتە ياكى بەزى مەسىلىنىڭكى دەلىللىرىنى، مەنبەلىرىنى ئىزدەشتە پايدىلانسا، ئۇنىڭدىن ئالغاندىن كېيىن ئۇنى ئەمەلىي مەنبەلەرگە سېلىشتۇرۇپ تۇرۇپ، خۇلاسىلاپ، يەكۈنلەپ، ئۆزى، ئۆزىنىڭ ئومۇمىي باشقا ئىلمى بىلەن، باشقا كىتابلار بىلەن، باشقا مەنبەلەر، ئەمەلىي جانلىق مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ، خۇلاسە چىقارسا، پەتىۋا بەرسە، مۇئامىلە قىلسا بولىدۇ. ئەمما خەلق ئاممىسى بۇنىڭدىن ھۆكۈم ئېلىشقا بولمايدۇ، قېرىنداشلار. بۇ ھەم ناھايىتى نازۇك نۇقتا، مۇھىم نۇقتا. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ نۇقتىلارغا ئالاھىدە ئەھمىيەت بېرىشىنى، بۇ جەھەتتە سەزگۈر بولۇشىنى قېرىنداشلارغا تەۋسىيە قىلىمەن، ئۈمىد قىلىمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇنىڭغا ئوخشىغان نېمەتلەردىن توغرا پايدىلانغىلى نېسىپ قىلسۇن، مۇۋەپپەق قىلسۇن. بىلىپ بىلمەي خاتالىشىپ قېلىشتىن ئاللا بىزلەرنى ساقلىسۇن، يىراق قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.